ٻه رڪعتون نفل نماز شڪراني جي نيت سان پڙهي ڪري رب کان دعا گهرو، يا الله هي بنگلو به تو ڏنو، گاڏي به تو ڏني، زمين به تو ڏني، ٻچڙو به تو ڏنو، پٽ جي شادي جي خوشي به تو نصيب ڪئي آ. يا الله هي سڀ مهربانيون سڀ نعمتون تنهنجون هن. فرمائي لئن شڪرتم لازيدنڪم. الله سائين فرمايو جيڪڏهن ان نموني سان شڪر ڪندؤ ته مان رب اڃا وڌائي ڏيندس. ما يفعل الله بعذابڪم ان شڪرتم وآمنتم وڪان الله شاڪرا عليما. رب فرمايو مون کي ڇا ٿيندو جو مان توهان کي عذاب ڪيان جيڪڏهن توهان شڪر گذار ٻانها بڻجي وڃو. ڪهڙو مون کي فائدو ٿيندو جو توهان کي پيدا ڪري وري باهه ۾ ساڙيان. فرمائين، جيڪڏهن توهان مؤمن بڻجي وڃو، شڪر گذار ٻانها بڻجي وڃو ته مان رب توهان کي ڇو عذاب ڪندس؟ نعمت مليو ته شڪر ڪيو. اڳئين زماني ۾ گهوٽ جو نڪاح ٿيندو هو. پوء چوندا هئا ته بابا ٻه رڪعتون نفل نماز پڙهي آ شڪرانه. هاڻي ته اهي نفل ئي هليا ويا. هاڻي شڪريو ادا ڪيئن پيو ٿئي؟ او مولانا سلطان احمد جتوئي رحمة الله عليه فرمائيندو دهل وارو ٿو چوي لعنت لعنت لعنت. توتڙ وارو ٿو پڇا ڪري ڪنهن تي ڪنهن تي ڪنهن تي. شرنائي وارو ٿو چوي گهوٽ تي ڪنوار تي ڄاڃين تي جيڪي آيا سي. هاڻي شڪريو پيو ادا ٿئي ائين لعنت جا وسڪارا پيا وسن. سو بابا اها ناشڪري. نبي سائين فرمايو النڪاح من سنتي فرمايو نڪاح مان محمد جي سنت آ ته سنت کي سنت طريقي سان ادا ڪبو يا سنت کي شيطاني طريقي سان. بابا عشاء جي نماز اهي چار رڪعتون فرض ان کان پوء ٻه رڪعتون سنت اهي. ٻيهر توهان ائين ڪيو جو پيشمام کي چئو بابا هلي بيهه، دهل واري کي چئو تون دهل وڄاء، شرنائي واري کي چئو تون شرنائي وڄاء، ماين کي چئو توهان لاڏا ۽ سهرا چئو، فنڪار کي چئو تون راڳ چئو، پوء چئو ٻه رڪعتون سنت عشاء جي مون ڪعبة الله ڏي الله اڪبر. اها سنت ٿيندي؟ ان نموني سان ڪير سنت ادا ڪري توهان ان کي چڱو چوندؤ؟ پوء فجر جي سنت، ظهر جي سنت، مغرب جي سنت، عشاء جي سنت، دولن، شرنائين، باجل، بيسرين، اداڪارن، فنڪارن سان ادا نٿي ٿي سگهي ته پوء نڪاح واري سنت، دولن، شرنائين، باجل، بيسرين، اداڪارن، فنڪارن سان ڪيئن ادا ٿيندي؟ اهو نڪاح ڪهڙو برڪت وارو چئبو؟ اڄ واعدو ڪيو ته سنت کي سنت طريقي سان ادا ڪنداسين. سائين جن جي زماني ۾ اڪثر نڪاح مسجد ۾ ٿيندا هئا. نڪاح کان اڳ ۾ سائين جن نڪاح جي متعلق ڪجهه ڳالهيون بيان ڪندا هئا. زال ۽ مڙس جا حق بيان ڪري پوء دعا گهرندا. ۽ حديث ۾ اچي ٿو نڪاح ۾ جيترو خرچ گهٽ ايتري برڪت گهڻي. جيترو خرچ گهڻو ڪندؤ ايتري بي برڪت. هائو، جيڪڏهن رب توهان کي دنيا، دولت، مال ملڪيت گهڻو ڏنو آ ته نبي سائين فرمايو، اولم ولو بشاة، دعوت وليمه ڪيو. دوستن کي، مٽن مائٽن کي، نياڻين سياڻين کي، پاڙي وارن کي کارائي ڍؤ ڪرايو ته شادي به ٿي ويندي ته محمد. توکي رشتو قبول آ؟ چي هائو. پٽن کي ويهارين، چي پٽ ويهو ته نڪاح ڪريو. پنجن منٽن ۾ نڪاح ٿي ويو. گهر واري ڏي نياپو موڪليائين ته نياڻيء کي سنبيري لٽڪا پائي مڙس جي حوالي ڪري وٺ. ڪيڏي آساني. حضرت سائين ٻه مهينا اڳي وڏيري جي اوطاق تي گڏ ٿيو شاديء جي تاريخ وڌي. پورا ٻه مهينا رات جو هڪ بجي تائين ٻي بجي تائين لاڏا، سهرا، ناچ گانا، مينديون، موڙ، ونواهه، ٻڪيون. وري شادي جو ٽيم پيو ٿئي ته شور، گوڙ، دهل. گهر ۾ پيء جدا پيو ٿو روئي، ماء جدا پئي ٿي پار ڪڍي. ڀائر ڀت کي پيا ٿا ٽڪر هڻن ته اسان جو گهر خالي ٿي ويو. هي شادي پئي ٿئي يا ڀيڻ جو جنازو پيو ٿئي؟ پر ان نموني سان شادي ڪجي ته ڪيڏو مزو. جيترو تڪلف ڪندو ايترو پريشان ٿيندو. شريعت ۾ وڏي آساني. نبي سائين حضرت علي سائين کي فرمايو، سهڻا علي منهنجي دل چوي ٿي ته مان پنهنجي پياري نياڻي خاتون جنت توکي پرڻايان. سڀ چئو سبحان الله. مان توهان کان پڇان ٿو ڇا حضرت علي سائين جو پيء آيو هو ڇا خواجه ابو طالب نبي سائين وٽ ته پنهنجي نياڻيء جو رشتو ڏي علي جو. يا حضرت علي سائين جي اما فاطمه بنت اسد آئي ڇا ته منهنجي پٽ علي جي لاء نياڻي جو رشتو ڏي. يا عقيل بن ابي طالب يا جعفر بن ابي طالب آيا ڇا ته ڀاء جي لاء رشتو ڏي. نه بابا، نبي سائين حضرت علي سائين کي پاڻ چيو. ۽ سائين جن پڇا ڪيس حضرت علي سائين کان ته گهر اٿئي يا ڪونه اٿئي؟ گاڏي اٿئي يا ڪانه اٿئي؟ زمين اٿئي يا ڪانه اٿئي؟ بئنڪ ۾ پئسا گهڻا اٿئي؟ سائين جن پڇا ڪيس. جيڪا شيء فرض هئي روي سائين پڇا ڪيس، سهڻا علي ڀلا مهر جا پئسا اٿئي ڪي نه نه؟ ڇو ته مهر فرض آهي. قد علمنا ما فرضنا عليهم في ازواجهم. اهي به پئسا نه هجنس ها ته نبي سائين مهر به پاڻ ڏين. حضرت علي سائين فرمايو، هڪڙي تلوار آهي، هڪڙي زرهه آهي. پاڻ فرمايو، تلوار رک جهاد ۾ ڪم ايندئي، زرهه وڪڻي آ مهر فرض آ. حضرت علي سائين اها زرهه کڻي آيو مديني ۾ حضرت عثمان سائين مليس، سهڻا علي خير ته آهي، اڄ خوش پيو ڏسڻ ۾ اچين. حضرت علي سائين فرمايو، شادي پئي ٿئي. سڀ چئو سبحان الله. اندازو لڳايو گهر گهر سان در در سان ڀت ڀت سان پنج وقت نمازون گڏ ٿا پڙهن حضرت عثمان کي خبر ناهي ته علي جي شادي پئي ٿئي ايڏي آساني. هتي ته ڏاج جي سامان جي لسٽ لڳي پئي. قرآن شريف، ڪتاب ڪامل، نماز، تسبيح گهوٽ لاء، تسبيح ڪنوار لاء، گهوٽ لاء وڳو، اجرڪ، سنڌي ٽوپي، گهوٽ لاء جورابا، رومال گهوٽ لاء، اڳٺ گهوٽ لاء. مان توهان کان پڇان ٿو، نبي سائين پنهنجي پياري نياڻي خاتون جنت، جنت جي عورتن جي سردار اما فاطمه کي ڪهڙو ڏاجو ڏنو؟ ڪهڙا صوفا سيٽ ها، گهڻيون الماريون هيون، ڪهڙا پلنگ ها، ڪهڙا ٿانون جا سيٽ ها. جو ڪوهستان وارا پيا چون ته مهانگائي ٿي وئي آهي، اسان نياڻيون نٿا اٿاري سگهون. بهانو ڏاجي جو. پنهنجي پياري نياڻي خاتون جنت کي نبي سائين ڏاجي ۾ هڪڙو ويهاڻو هو جيڪو کاٻر جو هو. هڪڙي اٽي جي چڪي جنهن کي جنڊ چئبو آهي. هڪڙو بسترو هو. جنت جي عورتن جي سردار اما فاطمه جو ڏاجو اهو هڪڙو مصلو. اڄ سائين مسلمان ٿو چئي ته صوفا سيٽ هجن، الماڙيون هجن، پلنگ هجن، ڪرسيون هجن، 100 بسترا هجن، 50 وڳا هجن، ٿانون جا سيٽ هجن، پوء نياڻيون اٿاريا. اهي سڀ بهانا آهن. نبي سائين حضرت علي سائين کي فرمايو، سهڻا علي ٽن ڪمن ۾ دير نه ڪجان. نماز جو ٽيم ٿي وڃي نماز پڙهڻ ۾ دير نه ڪجان. جنازو تيار ٿي وڃي، ڪفن ۽ غسل جو بندوبست ٿي وڃي، جنازو پڙهي دفن ڪرڻ ۾ دير نه ڪجان. نياڻي جوان ٿي وڃي، مناسب رشتو اچي وڃي، نبي سائين فرمايو، نياڻي اٿارڻ ۾ دير نه ڪجان. دير نه ڪيو. ۽ الحمدلله مان پنهنجي نياڻي ائين اٿاري جيئن مفتي نظام الدين شام سائين. نياڻي جوان ٿي وئي، رشتو اچي ويو. ڀائرن کي چيم ويهو ته نڪاح پڙهايون. ڇا جي تاريخ، ڇا جا ونواهه، ڇا جون ٻڪيون، ڇا جا لٽا ڪپڙا. نياڻي سڄي زندگي نياڻي آ. پوري زندگي نياڻي جي خدمت ڪبي. پٽن ۽ پٽن جي زالن جي ڪيون ٿا باقي نياڻي يا نياڻيء جي مڙس جي نه ڪيون. چاليهه چاليهه سال نياڻيء جي عمر ٿي وئي آ، مسلمان اٿارڻ لاء تيار ناهي، ڏاجن جا بهانا. قرآن مجيد ۾ الله سائين فرمايو ولا تقتلوا اولادڪم خشيت املاق بک جي ڪري پنهنجي اولاد کي قتل نه ڪجو. امام قرطبي رحمة الله عليه فرمائي ٿو جيڪو پنهنجي نياڻين کي ويهاري ٿو، پنهنجي نياڻين جي شادي نه ٿو ڪرائي اهو به اولاد جو قاتل آ. اهو به قيامت جي ڏينهن انهن ڪافرن جي صف ۾ بيٺو هوندو جيڪي زنده پنهنجي نياڻين کي پوريندا ها، نبي جي جماعت جي قطار به نصيب نه ٿيندس. توجه آهي ڪي نه دعا گهرو. اڄوڪي دور ۾ ماڻهو چون ٿا سائين اسان نياڻين جي رشتي ۾ پريشان آهيون. جوڳي صاحب نياڻي اٿارڻي آ پر مڙس اهڙو هجي جيڪو حسب ۽ نسب ۾ حسني حسيني سيد هجي. اخلاق ۾ جنيد بغدادي، علم ۾ ابو حنيفه، حسن ۾ حضرت يوسف جو ثاني، دولت ۾ قارون سان ڪلهو ملائي ته ان کي نياڻي. هاڻي اهڙا رشتا ڪوهستان ۾ اچن ڪٿان؟ توهان سان به سهري اهي شرط ڪيا جو توهان اهي پيا شرط ڪيو. نبي سائين فرمايو يهودي مال تي مرندا ها، يهودي مال تي مرندا ها، چوندا ها شادي اهڙي جاء تون ڪجي جيڪو مالدار هجي. مالدار کي نياڻي ڏيندا ها، مالدار کان وٺندا ها. غريب کان ڪير وٺڻ جي لاء تيار نه هوندو هو. عيسائي وري حسن تي مرندا ها. نبي سائين فرمايو، اذا خطب اليڪم من ترضون دينه وخلقه فزوجوه. فرمايو، او منهنجا امتيو! توهان يهودين وانگر مال تي به نه مرجو، عيسائين وانگر حسن تي به نه مرجو. فرمايو، جنهن جو اخلاق ڀلو هجي، دين ڀلو هجيس، پنج وقت نماز جو پابند هجي، عقيدو صحيح هجيس، پنهنجي نياڻي ڏئي ڇڏيوس، ٻئي جهان آباد ٿي ويندا. بس ٻه شيون، اخلاق ڀلو هجي، دين ڀلو هجي. نبي سائين جي ان طريقي کي اسان ڏسنداسين ته انشاء الله پريشاني نه ٿيندي. اهو به ضروري نه آهي ته مولوي هجي. کوڙ مولوي آهن پر بد اخلاق آهن. حافظ آهن، قاري آهن پر بد اخلاق آهن. جنهن جو اخلاق ڀلو هجي بس. نماز جو پابند هجي، عقيدو صحيح هجيس. غريب آ، مسڪين آ، چڻن جو ٿالهه مٿي تي کڻي ڪري پيٽ گذر ڪري ٿو. با اخلاق آ. نبي سائين فرمايو نياڻي ڏئي ڇڏيس ٻئي جان. سو الله سائين کان دعا آهي الله تعالي توهان ۽ اسان جي نياڻين جي لاء به نيڪ صالح رشتي جو انتظام فرمائي. انهن شين کي ڏسنداسين ته پوء پريشان نه ٿينداسين. باقي چئو ته بنگلو هجيس، گاڏي هجيس، نوڪري هجيس، پوء ان کي نياڻي ڏيان، پوء هاڻي نه بنگلو ملي ڪنهن کي، نه نوڪري ملي ڪنهن کي، نه گاڏي ڪنهن کي ملي، پوء نياڻين جي زندگي ضايع. مان لاڙڪاڻي جي پاسي ويس، ڳوٺ مان واعظ ڪري ٻاهر نڪتس، ٻه قبرون. مولوي صاحب چيس، اها قبر، ان قبر واري جون ٻه نياڻيون هيون، هٿن ۾ لٺيون، هن پيء جي قبر کي اچي لٺيون هنيائون. پيء جي قبر کي بجا ڏئي ڪري چيائونس، الله ڪندو حاجي صاحب قبر ڪاري ٿي اٿئي. مان چيم نه اما هي ڇا ٿيون ڪيو جو پيء کي گاريون پيو ڏيو هي ته توهان جي دعائن جو محتاج آ. ته روئي ڪري چيو مولوي صاحب هيو اسان جو پيء پر وڏو ظالم هو اسان جي شادي نه ڪرائين چئين منهنجي مٽ ثاني ڪوئي ڪونهي اها نياڻي ڏيندس ته ملڪيت به ڏيڻي پوندي. پڇاڙي ۾ پاڻ مري ويو، ڀائرن زالن جي ڪري گهر مان ڪڍي ڇڏيو. ملڪيت پنهنجي جاء تي، کٽ رکڻ جيتري به جاء نه ٿا ڏين، ٽڪر جي لاء پننديون ٿيون اٿون، پوء بابي جي قبر کي بجا نه ڏيونس ته ڪهڙا ڪل پڙهي دعا گهرون. خدا جي ذات جو قسم آ ٻه عورتون مان ڏٺيون انهن جو پيء ايس پي ايس پي جون ڌيئرون هيون هڪڙي قبر تي مجاوري پيون ڪن ٻهاري پيون ڏين دلا پيون ڀرين مان پنهنجي اکين سان ڏٺو ڳوٺ وارن چيو سائين انهن جو پيء ايس پي هو. چيائين، هي سڀ غريب مسڪين سڃاڻ مان هنن کي نياڻيون ڪيئن ڏيندس؟ پڇاڙي ۾ پاڻ مري ويو، ملڪيت سڀ ختم ٿي وئي. ڀائرن وڃي شاديون ڪيون ڪراچيء ۾، ڀينرون هتي اڪيليون ويٺيون هن، ڪير کارائڻ وارو ڪونهي ڪو. روزانو انهي قبر تي اچي ٻهاري ڏينديون هن، دلا ڀرينديون هن، ڳوٺ وارا ٽڪر ڏڪي پيا. اسان سان گهمي ته ڏسو ته ڇا پيو ملڪ ۾ هلي. قرآن ٿو فرمائي هن لباس لڪم وانتم لباس لهن مرد عورت جو لباس عورت مرد جو لباس. لباس کان سواء انسان ننگو آ. عورت ڪيڏي به نيڪ هجي، متقي ۽ پرهيزگار هجي، صوم صلات جي پابند هجي، ڀلي حويلين ۾ لوهي ڪوٽن ۾ زندگي گذاري، پکيء جي به ان جي جسم تي نظر نه پئي هجي، قرآن ٿو فرمائي مڙس کان سواء ننگي آ. عورت جو ڍڪ مڙس آ. سمجهو ٿا ڪي ڪونه ٿا سمجهو؟ مان توهان کان پڇان ٿو، مائي جيڪي مڙس سان انگل ڪندي سو ڀائرن سان ڪندي؟ پيء ماء سان ڪندي؟ انگل پورا ڪرڻ وارو مڙس. تنهنجي ڪري نياڻي جوان ٿي وڃي، رشتو اچي وڃي، بس نڪاح پڙهائڻ ۾ دير نه ڪيو. قرآن ٿو فرمائي وانڪحوا الايام منڪم والصالحين من عبادڪم وامائڪم. جيڪڏهن چاهيو ٿا ته اسان جو معاشرو صحيح ٿي وڃي، اسان جو ماحول ڳوٺ جو، شهر جو صحيح ٿي وڃي، اسان جا ٻچا، اسان جا پٽ، اسان جون نياڻيون گناهن کان محفوظ رهن، رب فرمايو، پنهنجي پٽن ۽ نياڻين کي پرڻايو، پر توهان جا ٻانها، توهان جون ٻانهيون، توهان جا نوڪر ۽ توهان جون نوڪرياڻيون، توهان جا ملازم، توهان جون ملازمياڻيون، رب فرمايو، اهي غريبن، مسڪينن تعاون ڪري انهن جو به نڪاح ڪرايو، توهان وڏيرن تي انهن جو به حق آ. الله سائين فرمايو، ان يڪونوا فقراء يغنهم الله من فضله جيڪڏهن اهي گهوٽ ڪنوار غريب هوندا، مسڪين هوندا، نڪاح جي برڪت جي ڪري مان خدا شاهوڪار نه ڪيان ته مان خدا خدائي. برڪت نڪاح ۾ دعا ڪيو الله تعالي هنن شادين کي برڪت وارو بنائي. وما توفيقي الا بالله. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا وآتنا ما وعدتنا علي رسلك ولا تخزنا يوم القيامة انك لا تخلف الميعاد. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. يا الله انهن شادين کي خانه آبادي فرما، انهن جوڙن جي پاڻ ۾ محبت، پيار، اتحاد، اتفاق نصيب فرما. اللهم الف بينهما يا الله هنن جوڙن ۾ اهڙي محبت پيدا فرما جيڪا محبت حضرت آدم ۽ اما حوا ۾ هئي، اهڙي محبت پيدا فرما جيڪا محبت حضرت ابراهيم ۽ بي بي هاجره ۾ هئي، اهڙي محبت پيدا فرما جيڪا محبت حضرت علي سائين اما فاطمه ۾ هئي، اهڙي محبت پيدا فرما جيڪا محبت حضرت عثمان ۽ بي بي رقيه ۾ هئي، اهڙي محبت پيدا فرما جيڪا محبت حضرت عمر ۽ ام ڪلثوم ۾ هئي. يا الله انهن جوڙن ۾ اهڙي محبت پيدا فرما جيڪا محبت حضرت ابوبڪر ۽ بي بي ام رومان ۾ هئي، يا الله انهن جوڙن ۾ اهڙي محبت پيدا فرما، جيڪا محبت محمد مصطفيٰ ۽ اما عائشه ۾ هئي. ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم وصلي الله تعالي علي خير خلقه محمد وآله واصحابه.